شما ہچ فکر مکنے، منی واجہ دل باز مزنے، کمو صبر بکن، انو کئے۔ منا 20 منٹ بیتا، تو گوشے واجہ کئے کئے، ہنگا نیت۔ دیدار! جی منی واجہ۔ خدا غرق بوتگ، خدا غرق بکن۔ واجہ، ما و ہمدا، ما کجا رواں؟ بابا، اے پرچا چو جناور نہ کوکار سلوات پرچا؟ چی؟ ما جناور آں؟ انا، انا، تو جناور نہ، تو باز شریں مردم ئے۔ وتی گپا واجہ دیما درشان بکن۔ منا ہچ ضرورت نہ، چشیں کنجوسیں مردمے گوما وتی ہبرا درشان بکناں۔ سجہیں روچ گنجی و چڈی گوما ترگ ئے۔ ہاں۔ ترا ما گوشت منی واسطہ چرکے بیار۔ دیدگ! جی منی واجہ۔ تئی نام دیدگیں، منی سرا دید اصل نیست۔ چشیں بیپاریاں نا، دگہ برے لوگا کائیں تو منا توار مکن۔ چشیں بیپاریاں لگت بدا تاچے۔ لگت نہ جنے مشت بدا تاچے۔ مشت ٹکر بدا تاچے بیچارہ۔ جی منی واجہ، تو ہچ فکر مکا۔ انی آیوگا ما ڈبل لگت جنا تاچینا۔ او، دگہ برے چشیں بیپاری نہ اصل میں اشتا کوکار سلوات کو منی وار خراب بکشنا۔ دیدگ! جی واجہ۔ شیرو کجا شتا؟ شیرو واجہ اسکول شتا۔ اسکول شتا؟ جی۔ اے اسکول رو، اسکول پدا خرچہ۔ خرچہ ءِ ہبرا چے منی پت چڑوا، منی سنگتاں چے گو شمارا من؟ گڑا مئے پروگرام چون بی؟ پروگرام ضرور بی، کمے سوچ بکنے۔ حد۔ کئے ات؟ یک سوچے ات یار۔ تو بگو چی؟ اسکول ءِ تہا یک ڈرامہ ءِ پروگرام ءَ جوڑ کنگی۔ ہمائی واسطہ تی پت ءِ کرا ما چندہ مچ کن۔ ہچ نہ بئی، ڈرامہ ءِ واسطہ شمارا یک پئیے بھی نہ داں۔ پرچا؟ پرچا کہ ہبرا چہ چڑوا شما دگہ سوچ ایر پکنے۔ تو پرچا مکنے؟ اخبار ءِ تہا تئی یک فوٹوے بدے، اشیا تئی پت بھی خوش بئی، مارا چیز نہ چیزے و ضرور داں۔ شمئے پروگرام باز شریں، بلے آ سک کنجوس کہ مئے خوشی ءِ واسطہ آئی جیبا چہ یک پئیے بھی در نئے۔ شمارا بھی واک مانے، جو مارے ہونڈ توکا دست مان کنے۔ چلو آزمائش کنے چارے۔ دیدگ، او دیدگ، دیدگ، او دیدگ۔ جی منی واجہ۔ او، تو روچ رامانی واب، شپا بلکہ بنگورے وپسے۔ انا۔ آہا، تئی نام دیدگیں، بلے ترا دید اصل نی۔ چیا؟ من اے جستے کہ شیر شنا وارتا، کئے نام ہے شیر؟ مولا بخش بنڈو۔ چہ شیر تو روے دیے ہمروچ، پیسہ کجا؟ گوشی ما مدام مدام نہ دیں پیسہ، ما ماہ پہ ماہ پیسہ دیں۔ ماہ پہ ماہ پیسہ دیں؟ جی ہو۔ اے مولا بخش بنڈو مردمے و نہیں، انسانے و نہیں، مردمے و نہیں۔ ما چی بکنیں؟ واجہ، واجہ، بچارے۔ تئی چک امتحان ءَ شریں نمبر ءَ پاس بوتا۔ اوہو، شمارا ترسے؟ ما گوشت بلکہ میڑگ ءَ پیداک آں۔ منی چک امتحان ءَ پاس بیتا؟ بڑا اعتبار نہیں آئے گا دیدگ۔ بلے اعتبار نہیں آئے گا، چک امتحان ءَ پاس بیتا۔ ابا، شمارا منی سرا بھی یقین نہ بی کہ ما شمئے چکاں۔ آؤ یا۔ چی؟ نہ، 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 نہ۔ بلے تو چون پاس بیتگے؟ ترا کیا پاس کتا؟ ایشی زر داتا پاس بیت۔ انا واجہ۔ اخبار ءَ بچار، چکے تی فوٹو اتکا۔ اڑے دیدگ، اخبار ءَ بدے منا۔ اخبار وانی۔ وانی پیش درم چشمہ چو گون نی۔ بلے اخبار والے چی یے؟ اخبار والے چوشیں لیبوک لوٹی وتی اخبار پبلسٹی واسطہ۔ ہاں۔ چو نہ، یہ وتی یکیں چکی، پدا بھی چوشیں کنجوس کی، کجا برے درائے پیسہ نا؟ واجہ چیا تو وتی سرا مردمانا کندینگا ئے؟ چوشیں کنجوس کی چیزے بدے شانا، شانی دپا بند بکا۔ چے بدیا میں شانا؟ ہاں؟ خبر بدیا شنا؟ بیا تے۔ دیدگ؟ تئی نام دیدگیں، بلے تئی چماں دید اصل نہیں۔ شما چیا منی خوشی ءِ واسطہ اے کنجوس ءَ را منت کنگ ءَ؟ بری منی دوستاں۔ روگا تھا؟ برو، خدا حافظ۔ بوسے۔ بوس۔ بوس۔ ہاں بچا، منا بگوشے کہ شمارا چکا زر لوٹی؟ بگوشے نا، گونگ کے چیا؟ بس ہمیں 10,000۔ 10,000؟ واجہ، بے ہوش نبی گیا۔ اچھا، دل تو سگے۔ 10,000 سے لوٹی؟ 10,000، 10,000 تو کہ من دگہ آروسے کنا۔ 10,000 منی کر بی بی۔ تو روے 10,000 سنگتاں تو برباد کنے شا۔ نہ دے مدے، بلے ٹوک مجاں۔ دیدگ۔ جی منی واجہ۔ بدے شرطان۔ شتاں؟ تو حساب ءَ بکتے بختاور، بلکہ یکی گیش بیتا، 11 بیتگا۔ اناں، ما حساب کتگا پورا 10,000 ءَ۔ 10,000 شمئے منصوبہ ایں۔ دیدگ! تئی نام دیدگے، بلے دید اصل نیست۔ اے 10,000 ما تئی پگار ءَ چہ کاٹا۔ ہاں؟ ہاؤ۔ منی پگار ءَ کاٹے؟ ہاؤ۔ چک تئی، پیسہ تئی، پگار ءَ منی کاٹے؟ وت وت اور مطلب۔ ہاں؟ چوشیں کنجوس کے سیٹھ۔ شت کہ تو پوٹو نے۔ اے وتی پتے گنا ٹکی کنگا۔ او مطلبی، او بے وفا، او بے زبان و دل دگا، تئی دوستی زر و دولت۔ ترا گوں من نہ بوت محبت، مطلب پشتا وتا آباد کتا تو، زندگی پاکا منی برباد کتا تو۔ دل شر تو ڈولدار بلے بے زبانے، مچیچ نہ کوسائے بدل شری زانے۔ تو درد منی داتا دلا ناد ودارا، تو گوشت متہی گانچی ارے پیت منارا۔ او مطلبی، او بے وفا، او بے زبان و دل دگا، تئی دوستی زر و دولت۔ ترا گوں من نہ بوت محبت، مطلب پشتا وتا آباد کتا تو، زندگی پاکا منی برباد کتا تو۔ امروز سری دور نئیں تو کلے دے، دروہگ پہ بلوچاں منی بانک بچے بی۔ من واب شپاں برتا پتا لبز کماتا، تو لوٹ منی دل مترا چندوں داتا۔ او مطلبی، او بے وفا، او بے زبان و دل دگا، تئی دوستی زر و دولت۔ ترا گوں من دل بے پشتا وتا آباد کتا تو، زندگی پاکا منی برباد کتا تو۔ مرچی تو وتی حسن غرور ءِ تہا گارے، باندا چو پلانی ءَ گوشے امجد ءَ بیارے۔ رندا تو جنے دستاں بنا چوڑی ءَ پوشے، امجد مما باتاں تو منا پرچی نہ چارے۔ او مطلبی، او بے وفا، او بے زبان و دل دگا تئی دوستی زر و دولت۔ ترا گوں من نہ بوت محبت، مطلب پشتا وتا آباد کتا تو، زندگی پاکا منی برباد کتا تو۔ چے سمجھتا شما منا؟ مزن انچانی ہوں۔ جانو، او جانو۔ کجا شتئے؟ ارے بل بابا، اے جنگ جھگڑا وابا مگن گنوک بئے۔ ہم روچ تئی جنگ جھگڑا، ہم روچ جنگ جھگڑا۔ ماما، ما جنگ جھگڑا نہ کناں، آ وت کئے منی گونا میڑگا۔ ارے کئی بخت کپتا، تئی گونا کئی جنگ کن، تو وت انچینی ئے۔ پادا ناشتہ بکن، برو وانگا۔ ماما، مرچی منی دل نہ گوشی۔ بس، پادا، ماس پساں تئی را داتا، منی کرا ترا وانگے واسطہ، گردگ چکرگے واسطہ نہ۔ برو۔ نیلا مارا آرام کنگا بی۔ ماما۔ بگوش منی بچ۔ زانے مات پتا چونیں ہوشیاری یے کت؟ چونیں ہوشیاری؟ ہمے کہ وتی جانش آزات کو، منا تئی کرا راہش دا۔ گڑا چے بوت؟ اے چونیں گپے تو کنگا ئے کہ من وتی گوارزکا وتی کرا داشت نہ کنی، آرا وانینت نہ کنی؟ نہ ماما، ما انچیں بتلے جت۔ زوت کا، زوت کا، جلدی بور، آ کتاب ایراں، وتی کتاباں بزور، وتی اسکولا برو۔ یہ زانے کہ یکو وانگ، وانگ، وانگ۔ اے شمئے پروگرام باز شر بیت، پذیرائی ملت ءُ کامیاب بیت۔ منی جان تک خیال شما آئندہ بھی چشیں پروگرامے جوڑ بکن۔ نا بابا نا، شما وتی نیمگا چہ پروگرام شر بوت، بلے منی پتا کبر پہ کپی، شما زانت کہ چے بی؟ آئی ءَ چون کبر پڑی؟ کسے نہ گوشیت۔ ہاں، ترب خانہ بچارے، بائک ءَ گوں مارا روپ پیش داری۔ گڑا مرچی شی ءَ بائک ءَ پچ گریں، ما شا وت گردیں۔ گڑا دیر پرچا؟ برینو روینو۔ بائیک ءَ مارا بدے۔ پرچا؟ ایشی توکا شما حصہ ہورے؟ بچار، مئے یکیں اسکول ایں، ہمے پہ سمجھ، مئے بھی حصہ ہورے۔ برو، برو، وتی کنجوسکیں پتا بگو، ایشی ءَ چہ ترا شریں بائیکے گیداں۔ تو منی پتا گوشے؟ تو وترا چے سمجھے؟ ما وتی لوگ ءِ وت مستراں۔ ارے پرنسپل صاحب پیداک ئے۔ چے بائے گئے؟ مذاق ہے، مذاق ہے، مذاق، مذاق ہے، بلے، برو، برو جلدی کلاس والا، برو۔ برو، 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 شما بھی برو۔ وشدل؟ وشدل؟ او وشدل! ارے چی منظور بچا، تو مارا چو گڑین، مئی دل ایر کپت۔ ما ادا پوٹو چارگے، وش وش کے پوٹو نا چارگے، تو مارا چی چو کوکار سلوات کنے مارا گڑینے۔ ما کوکار سلوات نہ کنگا تئی گونا۔ چیا کہ اے اخبار تہا تئی بچکے پوٹو ہی نے۔ اے دگہ اخبارے بابا، منی چکے پوٹو ہما اخبار آتکا، اخبار دگرے، اے دگرے۔ تو بے کجام اخبار کس تو آتا؟ منظور، ترا خدا عقل بدا۔ انا، اے یکیں اخبارے، اشی تہا تئی چکے پوٹو ہی نے۔ منظور، ترا اللہ عقل بدا، ترا اللہ ہوش بدا۔ اے کوانی اخبار 20 روز ساری تو چس کتا آرتا کہ بیجے پوٹو بچار۔ پوٹو کجے بچکے؟ منظور۔ بچکے اخبار تو کاستے۔ تو کجام اخبار چست کت آرتا؟ بیار ما چارائیں۔ دیدگ! جی واجہ۔ تئی نام دیدگے، بلے ترا دید اصل نیست۔ من ترا پیسرا گو کہ بابا، اے مروچیگیں چکانی سرا، بچکانی سرا بھروسہ مکن، مکن بھروسہ۔ بلے ترا دید نہیں۔ دیستے نا؟ مئی بچکا مئی عمر چونے 420 کو؟ 420؟ 420 نہ سمجھے؟ ہاں۔ 420۔ ہاں، 420 وشدل نا۔ ہاں۔ ہاں، حساب نہ زانے۔ 420۔ ہاں، شروع اچھی پتہ ہے اسکول میں سے۔ 420 کو اشانا، نو بچے بگنے بگوش۔ 20 کو اشانا، وہ فرار کو۔ اے درو، درو، ما وتی پروگرام ءِ واسطہ کت۔ نوں سوچ کن اتاں کہ من شیرو پتا چے جواب دیں۔ من زاناں منی پت اے وقتا زمین ءَ چہ چنچو چست بی۔ زمین ءَ چست بی یا زمین ءِ تہا بی، پدا بی آئی ءِ چکے ہاترا آئی ءِ دلا و پیار بی۔ ہچ نہ، آئی ءِ دلا چکے واسطہ نہ، زر ءِ واسطہ پیار بی۔ تو انچو گوشئے؟ پرچا، شمارا منی ہبراں چہ اعتبار نہ انت؟ ہاں، تو آئی ءِ یکیں چک ئے۔ آئی ءَ تئی ہبر گرگ لوٹی۔ اڑے منی سنگتاں، من شمارا چے بگوشاں؟ آئی ءِ خیالا من یک گد بھی گورا مہ کتیں۔ گڑا چون شما دیوی ءِ درچا چہ کنر لوٹتا؟ شیرو! اینچو دیر کنگے، اینچو دیر۔ ترا ہچ احساس نہیں، کسی دیر ودار کنگے۔ ہاں؟ اے منا مرچی احساس بیت کہ منی واسطہ کسے ودار کنگ ءَ انت۔ پرچا نا؟ تئی مات تئی کسانی ءَ اے دنیا چہ یل دات شو۔ او ما ترا مات پت بنے تو ترا رودینت مزن کو۔ چی پت ءَ اے حق نیست انت کہ وتی چک ءِ ودار بکن؟ اناں، تو منی سرا ہچ احسان نہ کو، تو وتی پت ءِ پرز پورا کو۔ چی؟ نالائق! تئی رودینگ ءِ واسطہ ما وتی شپ ءِ واب اور روچ ءِ آرام حرام کتا۔ اور تو منا اے گوشگ ءَ کہ منا ہچ احساس نہیں، ما وتی کاروبار بھی تباہ کو۔ نا، تو منی واسطہ نا، تو وتی دولت ءِ واسطہ کو۔ تو چے کو منی واسطہ؟ کسانی ءَ چہ تو منا شلوار ءِ جاگہ ءَ چڈی پادا دات، نپل ءِ جاگہ ءَ تو منا لنکک دپا دات۔ گڑا چشیں پت ءِ واب چون حرام بی، کاروبار تباہ بی۔ مرچاں من گندگ ءَ تئی حرابیں سنگتاناں، تئی دماغ سک حراب کتا۔ تو پت ءِ گوما سوال جواب کنگ ءَ ئے؟ گڑا ترا مارا آیا کپی۔ او دروگ بندگا بھی یل بدے۔ سرپد بوتے؟ گڑا ما بھی تئی او نا، گڑا ما بھی ترا پیش داراں۔ ماما، کسے را سیدھا راہ پیش دارینگ کجا گناہ کارے؟ گناہ کار انت۔ کسے تئی گناہ شری کنت، تو آئی گناہ شری بکن۔ اے مزنیں مردماں، اشانی مزنیں ہبراں من تو اشانا نہ رسینیں۔ ماما، کوشش و کنگ لوٹی۔ تئی گناہ ہبر کنگ سر سنگ میڑینگیں۔ تو برو وتی اسکول ءِ کارا کن، سہب ءَ ترا اسکول ءَ روگی ایں۔ برو۔ School, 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 school. شیرو۔ تو چو ملور ملور ئے پرچا؟ چے گوشاں ترا سبزل، منی دل گوشی، اے درائیں چیزاں یل دے برو، اے میتگ ءَ چہ دور دگہ دنیا ءَ برو۔ اڑے برو آ تئی دشمن، تو پرچا روئے؟ ترا یک مزنیں منزلے ءَ روگی ئے۔ منزلے؟ آ چون؟ آئی ءَ من ترا رندا گوشاں، پیسرا برے منی گونا، ترا من انچیں بوٹی یے دیاں، درائیں دنیا ءِ گماں چہ دور بئے۔ ہاں سبزل، تو راست گوش ئے، گڑا بری۔ پڑی کجا؟ پڑی ءَ بدئے نا۔ زر تو بدے، زر۔ بیا ادا نندے، اے شریں جاگہے۔ بیا ترا وش وشا کشائیناں۔ اے و ہیروئن آں۔ اے ہیرو نہ آں، اے ہیرا آں، ہیرا۔ بچا من چے پیم کشاں۔ آ بچار دیما چی؟ کجا؟ آ دیما۔ یہ کمبخت تو منا گھوڑے دیما چی؟ منی خیالا اے واجہ وجدل بچک تو نے؟ اوڑے بچا، منا چما چی مہم نہ کا کمو۔ ابا گڑا وتی چشمے کش بچار نا۔ اے ترا ما ہمشی وتی گونا اور آرتگو۔ تو چیا جال برز بہ گئے؟ باللہ، باللہ۔ ہاں، اے واجہ بچکی۔ واقعی، یہ تو شریں بوٹی۔ اے دومی گون انت، نشتہ ہور، نشتہ ہور۔ اے کئے؟ اے سبزلیں۔ اے سبزلیں؟ اے و موالی ایں۔ سبزل، اشاں و منا آسمان ءَ راہ دا۔ نی بس کن، مرچی ہمکا بس ایں۔ اے سبزل واجہ بھی بچکارا موالی بنائینگ ءَ۔ بری، بری واجہ را گوشے کہ تئی بچک سبزل ءِ گوڑا موالی بنگ ءَ۔ پرچی دیر چیا ابا؟ بری واجہ گوشے۔ بری۔ برے نوں منی گونا۔ ابا، چی بوتا ترا ابا؟ ارے، ابا، چی بوتا؟ اے منا کیا جت؟ ابا، اے ترا اسکوٹر ءَ جتا۔ ارے کمبخت، منا را تو چشمہ پرے، تئی تو چم پچا، تو تو منا بسنبھالے تے۔ آئے اشتاتا ابا۔ برے، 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 برے۔ ترا خدایا چم داتا، نہ کور ئے تو، تو نہ گندے یک پیرے مردمے خالی یہ ڈبہ زرتے مارا ٹھوکرے جتا۔ ما بی بی کتا تا، ما بی بی ترا نہ جانتا۔ ترا ما کشاں۔ بلی کشاں ترا، بلی۔ یا میں کارا نہ خراب کرے۔ ما یہ گونا جنگ مڑے، ما تو تارے نہیں، تارے نہیں۔ گڑا واجہ کراچی میں روگ بھی نبی۔ ابا، تو برو، تو جتا، بلے جتا۔ برو واجہ، تو برو۔ برو پٹھان منی واجہ، برو۔ بیا، بیا، بیا۔ برو نسوار کا انتظار کر۔ بیا، کیلا چلتا، بیا۔ سر، تو شریں سنگتے نا؟ آؤ نا، ادا تو سر چونے شریں جاگے آرتو۔ جاگہ و شریں، بلے یہ بوٹی شر نہیں۔ ارے، او شمروچے کھیلا چلتا، منا ہمیں بگو، ما کجا روگا ئے؟ ابا، یک وترا بلگے عادتے۔ تو وتے تو منا گو کہ واجہ ءِ کرا روے۔ ابا، گٹ پاچے جے مارا۔ گٹ نہ پاچا۔ تئی گوشانا پچ کنگا۔ ترا منا دوئی نہ خبرے۔ ما روگا ئے واجہ ءِ کرا، کیا ما چمانی گونا دیتا۔ ابا، اگاں واجہ نہ منت گڑا؟ چون نہ منی؟ زاناں کہ میں دپ بندی چی؟ نی تو شرے گپ کو ابا۔ ابو! بلے مرچی شیرو گندگا نیگ ءَ، لوگا چی نیتکا؟ خبر کپتا لوگا چی در اتکا۔ لوگا چی در اتکا؟ بلے شما جست پرس نہ کتا، کجا شتا؟ خبر کپتا کہ آ سبزل ءِ گونا شتا۔ سبزل و موالی چونے کہ شیرو نشہ بکنانی۔ چی؟ سبزل موالی؟ مردمانا بختاور شیرانی پیسہ پرچا نہ رسا مارا؟ واجہ ما وتی طرفا چہ باز کوشش کنگا۔ ادا برو، اودا برو، ادا برو۔ ما وتی کتا بگرا چی؟ واجہ، واجہ، یا اللہ، یا اللہ۔ واجہ، ما ترا کجا، کجا پٹتا؟ واجہ منو، واجہ آئے۔ واجہ توے، واجہ، ما ترا کجا، کجا پٹتا؟ چیا زانا، چیا، چیا؟ اوہو، کت بت خراب کت برا۔ دیدار! جی منی واجہ۔ اے کئے؟ اے واجہ دل مرادی، دل مرادی چکی۔ اوہو، مکا، مارا بترسین۔ ما ہمیں ہبرا ہتگے، تئی چک ما دیتا۔ منی چک تو دیستا، منی چک ءَ ہر کا گندی۔ اسکول ءَ وانی، کالج ءَ وانی، میتگ ءَ چکری، درو گنداں۔ اسکول کالج ءَ بل سوچ کر کا اسکول کالج ءَ را۔ ما وتی چمے گونا آئی را دیتگو، پھوک دے گئے موالی بن گئے ہمیں سگریٹانی گونا۔ نہ، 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 دروگ بندگ ئے۔ دروگ بندگ ئے تو۔ دیدار! جی منی واجہ۔ بابا، ایشانا بگوش کہ اے کجام شر نوکیں ہبرے کتا؟ اے وہ بس کوہنیں ہبرے۔ واجہ، ہاں۔ ناراض مبو۔ ہاں۔ دلا وتی شود۔ چیے گو؟ اے ہبرے نہیں۔ ہاں۔ منی بچک کیلا چلتایا۔ آؤ ابا جان۔ وتی چمانی گونا دیتا یارا۔ منی میتگ ءِ دل مراد، تئی دل ءَ اللہ مرادے بیاری، تئی دل ءَ اللہ وش بکن۔ تو اے ہبرا وتی کرا ایر کن، میتگ ءِ مردماں حال نہ دیئے، پرچے کہ منی عزت ءِ مسئلہ۔ واجہ، واجہ را یک ہبرے بگوشاں، ہاں؟ میتگ ءِ یک مردمے را بھی ما نہ گوشے۔ نہ گوشے۔ بلے تو مئے دپارا شیرکن بکن۔ دیدہ۔ آئی ءَ گرچ مکنے۔ پدا بیارے من واپس بیرے، من ہمدا اوشتاتگاں۔ برے بچا، برے۔ مگرے منی چوک، مگرے۔ اے پنچے نہیں، اے واجہ ءَ وتی واسطہ وت مئے گونا دشمنی سوچتا۔ بری سجائیں میتگ ءَ را حال دئی، بری نئے واجہ ءَ را، نہ تہ چیئے منی لاپ گوات گری، گوات ءِ کشگ ءِ واسطہ میتگ ءَ را حال دئی۔ بلے ابا ترا ما دل وتی رازاں گوشاں بئے، برندو ہمراہ بئے۔ دل وتی رازاں گوشاں بئے، برندو ہمراہ بئے۔ منی تئی دوستی دلگے، پوری میرا منزل گے۔ ال سبائے گواتا گوشاں بئے، برندو ہمراہ بئے۔ ال دل وتی رازاں گوشاں بئے، برندو ہمراہ بئے۔ بدے وتی دوستانی حالا، گوشے منی شپ روچ سالا، منی حال تو تئی وڑائے، بگندے ما بے وفائے، وفائے قولو زبان پہ، برندوی ہمراہ روان بئے، دل وتی رازاں گوشاں بئے، برندوی ہمراہ روان بئے۔ پری روچے نامے بندی، منا ترا پاتام بندی، وتی جنتا سمشارا کا، زمانہ دے با پشتا کا، وتی بس جندے گما بئے، برندو ہمراہ روان بئے، دل وتی رازاں گوشاں بئے، برندو ہمراہ روان بئے۔ محبت تجنا سارا کا، چن چن رازاں دارا کا، دل گچ گل دے زبیرا، براہڑ یل دے زبیرا، وتی وتی گپاں کنا بئے، برندوی ہمراہ روان بئے، دل وتی رازاں گوشاں بئے، برندوی ہمراہ روان بئے۔ شیرو، او شیرو، تو اے چے کتا؟ من چے کو؟ من کمے بوٹی کش۔ بوٹی نہ، اے زہر آں، زہر۔ پرچا تو چو کت؟ برے منی گول لوگا۔ آ لوگا جو منی نہ، یک لالچی انسانے لوگے۔ چو مگو شیرو، شر نہ، شر نہ، منی لوگا کائے؟ آؤ، تئی لوگا من کایاں۔ شریں، بریں۔ پادا، پادا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون جوڑ ئے؟ شر شر جوڑ ئے؟ واجہ جوڑ ئے دلمراد؟ یک خبرے ترا گوشگی۔ ہاں، بگو۔ ٹینے توکا ایشی را بندارے اور سجائے ہلکا را ہرچی ملی آئی را بگو۔ واجہ چک نے، واجہ چک۔ ہاں، چی بیتا؟ واجہ چک ختم۔ چی بیتا واجہ چکا؟ موالی بوتا، موالی۔ اے میتگ ءِ مردمانا خبر ہے؟ میتگ ءِ مردمانا خبر نہیں، میتگ ءِ مردمانا خبر نہیں۔ من رواں میتگ ءِ مردمانا گوشاں، واجہ چک موالی بوتا، چرسی بوتا، انچو گانجا کشی، انچو چرس کشی۔ ترا ہر کس ملی آئی را حال بدے۔ شر نے گڑا ما بھی راں درسانا گوشاں۔ بگو، سجا ہلکا بگو۔ برے ابا۔ نہ، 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 نہ۔ منی بچک، واجہ چک، تو منی لاڈلا ئے۔ جب تک مارا واجہ شر مئے دپا شرکت لگا، مئے لاپ گژتا، مئے لاپ گژتا۔ بری، سجائیں ہلکا را نوں ما گوشے بری۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ تو بڑا لوٹائے کا؟ او دیدگ، تئی نام دیدگی، بلے ترا دید نیستی۔ من ترا گوشتگ کہ شیرو ءَ بہ سمجھائیں کہ شپ ءَ دیر ءَ کئے۔ اے غلطیں سنگتانی گوما نشتہ، خرابیں سنگتانی گوما اے تری۔ من ترا گوشتی چے سمجھائیں کہ مالو بیا اے خرابیں سنگتانی صحبت ءَ یل بدا۔ بلے تو نہ سمجھائیں اے پرچا؟ ما چیا بہ سمجھائیں نے؟ چیا؟ 6 ماہ کہ تو منا پگار نہ داتا۔ ما برو اے بہ سمجھائیں نا۔ انگا من ترا پگار بھی دیا؟ گڑا؟ انگا من ترا پگار بھی دیا؟ گڑا؟ اے تو لوگا نشتگے منی سیٹ من نان ورے۔ شپ ہمدا وپتگے۔ انگا من چاہ حساب نہ کتگ۔ اے درسانی کرایہ انگا تو منا بدے۔ ابے؟ من ترا پگار بھی دے، تو منا کرایہ بدے۔ کرایہ من ترا بدے، سجن چوکیداری من کرا۔ گوکا نما آپ دیا، پسا نما تلینا، پدا بھی من ترا بھاڑا بدیا۔ بھئی، بچار، ابرا اشکن تو لوگا نشتگے نا، سیٹ ہم تو نگن ورگا۔ آؤ۔ پدا تو واپس گئے ہمدا۔ آؤ۔ اے لوگ کرایہ نہ بنی؟ کرایہ تو منا بدے، من ترا پگار دے۔ آؤ۔ اے ما نہ سوچتا۔ بس تو برو شیرو کو سمجھائیں۔ جلدی برو۔ تو اگر منا 6 ماہ پگار نہ دے نا، ما شیرو بھی نہ سمجھانا۔ برو ترا جوابی۔ ہاں؟ شیرو نہ سمجھائے تو؟ شیرو کو تو پگار دی۔ کا پگار زیرگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام، ناکو دل مراد۔ ابا جوڑے؟ وش۔ چر چر جوڑے؟ منی چک، ادا منن، ادا بیا، ادا بیا، بیا۔ شمے گونا ما یک گپے گوشاں، چیا لاپ جب تک گپ نہ جنا نا، لاپ گژتا۔ واجہ چک ءَ را شما زانتا؟ واجہ چک ءَ را شما زانتا؟ واجہ چک نہیں، انچو موالی بنتا، انچو موالی بنتا۔ واجہ چک ءَ کم روچ استا۔ آؤ۔ چو سگریٹ کش رہا ہے۔ او، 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 او۔ بچار، بچار، یہ غریب ہے، ہلک والا غریب ہے، یہ بھی توبہ کرنا ہے۔ کم روچ استا۔ برے ابا، ہاں۔ انی ما بھی روے توبہ توبہ کنے۔ برے۔ روے۔ جڑو درستانی گوشگا چی مئے لاپ ءِ ہما بوجھ ہلکا بہ گئے۔ شیر چے بوتا؟ ماما، خرابیں سنگتاں ایشی ءَ را بھی خراب کرت۔ ہائے، شومیں زر۔ چونیں خرابیں چیزے زر۔ پس زاگے تا بھی جدائی کرتے۔ ماما، ایشی ءِ پتا چے ضرورت انت؟ یکیں چکے گونا چو بکنت؟ منی بچ، آپ گلاس ءِ تا بئی شرتریں۔ اگاں آ کلچی بہ بیت۔ آپ رچن؟ بس، بسمجھ تو۔ ابرا اشکن، منی چک، منی بیٹے، ما سچ سرجم میتگا را حال داتے۔ نوں مئے لاپ ءِ ہمے گوات گرگ ختم بوت، شت ختم۔ ہاں ابا، گڑا برے ما ترا مرچی سئے پاتے بٹ واریناں۔ برے گڑا۔ برے۔ ہچ مگو، تو مرو، وتی گٹا حراب مکن۔ دیدگ! دیدگ تئی نام دیدگے، بلے ترا دید اصل نیستے۔ منا اے بگوش، اے کئے؟ واجہ، اے شیرو ءِ سنگتے۔ شیرو ءِ سنگتے؟ ہاں؟ ترا تئی و سنگت نہیں، پری بیگے۔ اے چی گوشی دے؟ سیٹھ، ما تئی کرا دست بنداں۔ وتی چکا پیار بدے، سینہ ءَ لگائے، ما زاناں شر بی۔ انی آ کجا انت؟ انی آ مئے لوگ ءَ انت۔ اے زہر ءِ تھا آ نشہ کنگ ءَ انت۔ ہاں؟ چی؟ نشہ کنگ ءَ؟ واجہ، وتی ضدانی یل بدے، برو آ چکا را بیار۔ دیدگ، تئی نام دیدگی، بلے ترا دید اصل نیست۔ منا دید نے، تئی چم بندا، زر ءِ ہاترا تو وتی چک پلتا۔ ما کدی شمئے دیما اوف نہ کتا، بلے مرچی ما گوشا کہ شمارا وتی زرانی گوما پیارے، چکے گوما پیار نے، تو نہ روے، گڑا چکا را ما وت روا کارا۔ برو بلے، منا کسی گوما پیار نے، منا کسی گوما دوستی نے، منا وتی دولت، وتی زر ءِ گوما پیارے، وتی زر ءِ گوما دوستی ہے۔ برو اے، منا یل بدیے، برو اے۔ درا! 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 شیرو کجا شت؟ منی بچ، من آرا باز سرپد کو، باز داشت، بلے نا، منی ہبرے نہ زرت، منا دکہ ئے دات، گوشی من رئی بوٹی گری۔ اف، منی ہدا! چاچا، اگاں شما منی گونا کائیت، تو زوت برے منی گوں۔ اوہو، اے بچکا وتارا ہراب کو۔ برے۔ غلامی، او غلامی۔ تو ایوکا؟ برات، مرچی منی کرا پیسہ نیست۔ تو یہ گڈی والا بزو، من یک پوڈی بدے۔ شیرو، تو یہ چی کنگے؟ تئی چم بنداں، نہ گندگئے من چے کنگو؟ بدے گڈی والا اشرا۔ بچا، تو چیا وتی حال چو کتا؟ مکا چو شر نہ۔ چی؟ تو منا گوشے؟ آ زر ءِ غلام ءَ را نہ گوشے؟ نا، نا، تو گوشت نہ کنے، چیا کہ تو بھی آئی پشتا دیما پشتا وتی دمبا سورینے۔ شیرو، اے تئی پت ءِ وڑیں۔ اشی ءَ تئی ہاترا غلامی ءَ لگت جت۔ انگتا تو اشرا گوشے؟ چاچا، منا خبر نہ بوتا، منا معاف بکن۔ منی بچ، اے باز خرابیں راہے۔ ہر کس اے راہ ءَ شتا، تباہ و برباد بیتا۔ تو بل اے کارانا۔ کسے آئی ءَ جست نہ کا، کسے آئی ءَ وتی کرا نیلی۔ مرو اے راہ ءَ منی بچ، وتارا چو تباہ مکن۔ مرچی منی دل باز وش بوت کہ منا یک پتے، یک براتے رست۔ گڑا چون، رئے لوگا؟ منا دیدا، تئی چم بندا، زر ءِ ہاترا تو وتی چک پلتا۔ دیدگ، دیدگ، دیدگ۔ وشدل، اے زر کئی کارا اتکگاں کہ تئی کارا کایاں؟ مرچی ہمے زرانی ہاترا مردم ترا سیٹھ گوشگ ءَ انت، سیٹھ۔ باندا ہمے زر ترا چہ برواں، گڑا مردم ترا پکیر گوشاں، پکیر۔ چو زوراکی مکن، تئی دگہ کئے است؟ ہمے تئی بچ است انت، ہمے بچ تئی کارا کئیت، ہمے تئی بچ ترا کبرا ایر گیجی و ترا جالا ایر کن و ہمے تئی بچ سال بہ سال تئی یاد ءِ تہا خیرات کن۔ بگوش، دگہ کئے است تئی پشتا ترا یات کنوک؟ ہر کس ہمے گوشی، شر بو اے کنجوس مو، شر بو اے کنجوس مو۔ نہ، نہ، من مرگ نہ لوٹاں، نہ لوٹی منا چوشیں زر۔ مارا وتی بچہ کار، مارا وتی بچہ کار۔ شیرو! شیرو، ہرچ وڑا تئی پت ایں، پت چکے واسطہ ہراب نہ بی۔ انسان تو انسان ایں، جناور بھی وتی چکارا ایوکا یل نہ داں۔ انی بچا، آنگی وہدے کہ چکے جالا ایر کپی، درو کائے آئی ءِ زیرگا۔ او شیرو، آ تئی پت ایں، روچے نہ روچے تئی رندا کیت۔ شیرو، شیرو منی چک، شیرو منی چک۔ مگوش منا چک، تئی چک ہما زر ءَ۔ منی چک، منی چک، اے زرانی گمنڈ ءَ چہ من دگہ ہچ نہ زان، من ہچ نہ زان۔ او، او، تو دنیا ءِ گونا نند پادیگ لوٹ ات۔ ترا وتی چک ءِ گونا ہچ واسطہ نیست ات۔ ترا دنیا ءَ چہ چے گم؟ ما تئی واسطہ جنجالے اتاں، جنجال۔ چش نہ منی چک، چش نہ۔ انچو است، مات ءِ مرگ ءَ چہ رند تو منا مہر دات؟ اناں، منا تئی زر، ملکیت ہچ نہ لوٹاں۔ منا یک رندے وتی سینگ ءَ بلگینتے، یک رندے وتی دست ءَ منی سرا ایر پکتے۔ منی چک، من سک نادم آں۔ من آس دے چشیں زر ءَ، من آس دے چشیں دولت ءَ کہ وتارا چہ وتی ہون ءَ جدا بکن۔ من تئی دیم ءَ دست بنداں۔ منا معاف بکن منی چک۔ واجہ، اے تو چے کنگ ءَ ئے؟ ترا اے باید نہ کہ چکے دیما تو دست بہ بند۔ دیدگ، منی دید کور بیت۔ ما کسی بھی نہ مرت۔ نوں شما دست بندگ تو چے؟ شما گوشے تو پونزا بھی گسا۔ پونزا بھی گسا۔ لالا، بس ایں، نوں باز بوت۔ آخر تئی زاگ ایں۔ شیرو، اے تئی پس ایں۔ آسمان ءَ بال کنوک مرچی زمین ءَ اتکگ۔ تو بھی معاف بکن وتی پس ءَ۔ شیرو، منی چک۔ واجہ، تو اے چے کنگ ءَ ئے؟ واجہ، چو مکن، اللہ ناراض بی۔ او واجہ، شما مئے بزرگ ئے، مئے باید کہ شمئے دیما دست بند۔ شیرو، ہمے پت انت، ترا رودینت، وانینت، مات ءِ جاگہ ءَ پت بو، نی تو ماپ ئے بکن۔ ابا، منی چک، منی چک۔